الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا صدق الله العظيم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. سٹیج پہ جلوہ گر علماء اکرام مشائخ اعظام شروع لیٹا ذراؤ لیٹا موبائل دیا لیٹا مشائخ اعظام اور موبائل کی لاٹا تحریک کے ذمہ داران اور دور دراز سے آئے مہمانان گرامی اور سامنے میرے قائد محترم کے شیر اور ہر میدان میں شیروں کی طرح دشمن پر جھپٹنے والے اور ہر دشمن کی حرکت پر شاہین کی نظر رکھنے والے اور ان کے جو جذبات ہیں بھائیہ تھلے کر موبائل ہیلو میری رگ رگ اور گرو میں ہے کیونکہ میرے رب کا مجھ پر اتنا بڑا فضل ہے اور میرے قائد کی نگاہ دور اندیشی نے مجھے 10 سال ان کے ساتھ اسی طرح جگٹے پہنائے اور اسی طرح پنڈال میں رکھا اور میں آپ کے سامنے اپنے کارکنان میں آپ کو یہ بات کہتا ہوں قائدین تو بیٹھے ہیں انہوں نے اپنے جذبات کا اظہار کیا کہ میں وہاں سے یہاں آیا ہوں مجھے اچھی طرح معلوم ہے کہ وہاں بیٹھ کے جذبات کیا ہوتے ہیں اور مجھے اچھی طرح معلوم ہے کہ آپ ذہنوں میں کیا سوچ رہے ہیں اور مجھے اچھی طرح معلوم ہے کہ آپ کے احساسات کیا ہیں اس رب لم یزل کی فضل سے آپ کے احساسات مجروح نہیں ہوں گے آپ کے جذبات مجروح نہیں ہوں گے بلکہ ایسے کھلیں گے کہ ان کی خوشبو انشاءاللہ پاکستان کے ہر ایوان تک جائے گی کیونکہ میں کس بنیاد پر یہ بات کر رہا ہوں کہ ہمارے قائد محترم انہی کی نقل کی ہوئی بات جو آپ سناتے تھے فرماتے تھے جب ایران فتح ہوا تو حضرت سعد بن ابی وقاص نے جب مال غنیمت مدینہ منورہ کی جانب روانہ کیا تو اس کے ساتھ ایک رکا بھی بھیجا جب مال غنیمت پہنچا تو حضرت عمر خطاب رضی اللہ تعالیٰ عنہ کے سامنے وہ خط بھی کھولا گیا جب وہ خط پڑھا گیا تو اس میں لکھا ہوا تھا کہ جب ایران فتح ہوا ہے اس کے دوران جو مال غنیمت اتنا قیمتی مال غنیمت ہمارے سپاہیوں کو اس مقام سے ملا ہے جہاں سے اللہ کے علاوہ انہیں دیکھنے والا کوئی نہیں تھا اس مقام سے ملا ہے جہاں اللہ کے علاوہ کوئی دیکھنے والا نہیں تھا اتنی بڑی دیانت دیکھ کر سن کر حضرت عمر رونے لگے پیچھے کندھوں پر مولا کائنات کھڑے تھے فرمایا عمر روتا کیوں ہے تیری رعایا بددیانت کیسے ہو سکتی ہے تو جو بددیانت رہی تو ہمارے قائد فرماتے تھے پرنالے سے پانی صاف آئے تو نیچے اترتا ہے ہمارے قائد نے جو پرنالہ چلایا وہ عشق رسول کا پرنالہ تھا اب بات سنیں جو غور والی ہے مجھے وہ لوگ وہ کارکنان آ کے ملے جو ہمارے امیر المجاہدین کی حیات میں کہتے تھے کہ ہم مال ہمارا حاضر ہے ہم جان نہیں دے سکتے کمزور ہیں بزدل ہیں آپ کی حیات مبارکہ کے ظاہری وصال کے بعد آپ کے دنیا سے جانے کے بعد انہوں نے مجھے یہ یقین دلایا کہ سعد بھائی ہم بابا جی کے ہوتے مال لے کر آتے تھے باخدا آپ جان بھی لے کر آئے ہیں
पहले माल लेकर आते थे, अब जान लेकर आए हैं। और जो जान लेकर आते थे उन्होंने अपने दूध पीते बच्चे मेरी गोद में बिठाए, उन्होंने कहा ये हजरत आपके सपुर्द हुए। और जो हजरत के होते दूध पीते बच्चे लेकर आते थे वो अपने माँ बाप और अपने घर वालों को साथ लेकर आए, उन्होंने कहा हुजूर ये भी हाजिर हैं। तो मैंने अमीरुल मुजाहिदीन की कब्र पे खड़े होकर कहा कि हुजूर जो आपने इनको इश्क रसूल का जाम पिलाया है ये भूले नहीं है, बल्कि उसमें और मस्त हो गए हैं और उसमें और मस्ती के साथ आपकी जानिब, आपके मिशन की जानिब चल पड़े हैं। तो मैं कोई ये समझे कि हम खामोश रहेंगे, कोई अपनी कारस्तानियां करता रहेगा, हम वादे के पाबंद जरूर हैं और वो भी 17 के दिन तक, 17 के सूरज चढ़ने तक हम वादे के पाबंद हैं, क्योंकि इस पाबंदी का तो हम ऐलान कर चुके। अब थी दूसरी बात कि हमारे कायद फरमाते थे एक जंग छिड़ चुकी है और ये जंग है नामूसे रिसालत की, और इसमें जो पीछे रहेगा वो हुजूर से गद्दारी करेगा। तो ये भी हमारा ऐलान है कि उस वादे के मद्देनजर रखने वालों जिनसे हमने वादा किया है उनको हम ये बात कहते हैं कि वादा भी हमें याद है और अपना अहद भी याद है जो मीनारे पाकिस्तान में हमने अपने कायद के हाथ पर हाथ रख के कहा है कि हुजूर मर तो सकते हैं, हुजूर की नामूसे रिसालत पर कोई मुदानत नहीं इख्तियार कर सकते। ये हमारा आपसे वादा है। अगर किसी को गलत फहमी है तो जैसे हमारे कायद सुनाते थे कि आले बैत अतहार के घर, हुजूर के खानदान के घर, हुजूर के गज़वात ऐसे पढ़ाए जाते थे जैसे सबक पढ़ाया जाता है, कुरान पढ़ा जाता है। हमारे कायद ने हमें बात इसी तरह एक पढ़ाई है, वो है हज़रत इमाम हुसैन का कौल कि जुल्म के खिलाफ जल्दी उठना है, अगर देर करोगे तो कुर्बानी ज्यादा देनी पड़ेगी। हम आपसे ये वादा करते हैं कि 17 से देर नहीं होगी अगर इन्होंने वादा पूरा ना किया, 17 से देर नहीं होगी, क्योंकि हम जुल्म के खिलाफ जल्दी उठने वालों में से हैं। हम जुल्म के खिलाफ, मैं आपसे सुनना चाहता हूं, हम जुल्म के खिलाफ, वो जल्दी कौन सी होगी कि वो 17 की सुबह होगी, हाँ 16 की शाम तक आपसे हमारा वादा है। हम आपको वादा याद दिलाना हमारा फर्ज है, हम आपको याद दिलाते रहेंगे। और अगर आपने वादा ना पूरा किया तो फिर हमारी माजी के कुछ औरात भी खोल के देख लेना। माजी के कुछ औरात खोल के देख लेना कि हम कौन हैं, हम कौन हैं। हमारे पास दावा एक है, वो है हुजूर के इश्क का, उस पर दलील भी एक है, अमीरुल मुजाहिदीन। और ये याद रखना कि अमीरुल मुजाहिदीन ने हमें हुजूर की मोहब्बत के वो जाम पिलाए हैं कि ये नशा मरने के बाद भी नहीं उतरेगा। अभी तो हम जीते हैं, जागते हैं, चलते हैं, खाते हैं, पीते हैं, कौन सी बात हमें डराएगी? ये बात कि हम मर जाएंगे। अब तो मरने का ज्यादा जज्बा पैदा हो गया है कि जल्दी अमीरुल मुजाहिदीन के साथ मिलकर हुजूर की बारगाह में पेश हो जाएंगे। आप उम्मत मुस्लिमा के पास जाएं या किसी के मस्जिद पास जाएं, आपके पास 17 तक वक्त है, आप उसके मुताबिक उस सफीर को मुल्क बदर करें। बस जो आपने हमारे से वादा किया है वो वादा पूरा करें। और हमारे एक कारी साहब शेर पढ़ रहे थे, उन्होंने फैजाबाद भी पढ़ा था कि जिन्ने ए तब्दीली की थी ओंदे दिल विच चोर है, इस सारे मंसूबे दे पिछे कोई
تے میں ذرا ترمیم نہ کردا کہ جن نے اے تبدیلی لیاندی اوندے دل وچ چور ہے، اس سارے منصوبے دے پیچھے کوئی ہو رہے. ٹھیک ہے جی. تے او تبدیلی 1 کروڑ نوکریاں دیندی ہوئی، اس سفر نو جاری کردے ہوئی، 50 لاکھ گھر بناندے ہوئے، کراچی دے اندر مارکیٹ دا اجاڑ دے ہوئے، او ستی کل ایک بچہ ساڑا مار دے ہویا، او تبدیلی سفر طے کردے افلاق دے معاملات بھی آ گئی. افلاق دے معاملات کے میں آ گئی بھئی انہوں زیادہ پتہ لگ گیا کہ متفقن علیہ بندہ کاٹ کے لا کے تو اور بندہ چاند دیکھے. سانو اس نہ اعتراض نہیں، لیکن اسی تبدیلی جو تے گال کر رہے ہیں انہوں آسمانی معاملات دی تبدیلی بھی آ گئی. تے کوئی گل نہیں، تسی یہ تبدیلی لیاندی. ایک تبدیلی ہوں تو آڑے واسطے عوام پاکستان اور شاقان مصطفیٰ لے آنگے. جنہ موڑے آتے تسی سواری کر کے آئے ہو نا، او موڑے ہوں تو آڑیاں نائلیاں دا زیادہ باہر نہیں چاہ سکتے کیونکہ وہ انفٹ ہو گئے. او زیادہ باہر نہیں چاہ سکتے ہوں موڑے. آنا تسا موڑ کے ساڑھے کوڑیے تھے عوام اچ ایتھے پیڑ لگنا. عوام اچ ووٹ لینا آنے دے نا، عوام اچ آنا تسا کمپین کرن بھی آنا تے اتھے میدان لگنا تے اتھے ہونا کی ہے کہ عوام پاکستان نے تو آنو دنے تارے بکھا دینے، پھر تو آنو ہون تو شاید لبنی کوئی نہیں، ایک رویت نجوم بنانی پڑی کہ تسی دیاڑی تارے دیکھ لین. اور تارے ہیں ماہر فلکیات دے مطابق 48 قسم دے، تے تو آڑے کو 28 بندیاں دی کبھی نہ پوری نہیں ہوئی تے 48 پھر ریٹائر لبنے پڑنے تو آنو پھر انہاں ریٹائرڈ دا سارا لینا پینا. خدا دا خوف کرو، اپنی یہ چیزیں تے خود نظر ثانی کرو، اپنے مشیر دائیں بائیں دیکھو. تسی یہ سوچو ساڑھے قائد فرماندے سن کہ بکری دے کباب کھانا والا اور خنزیر دے کباب کھانا والا برابر نہیں ہو سکتا. اس گل نو اسی طرح نسبت ہے کہ حضور دے غلامہ تے ناموس رسالت واسطے چلن والے تے شیل چلان والا اور حضور دی ناموس واسطے نکلن والا کدی برابر نہیں ہو سکتا. جدو بھی حضور دی ناموس تے نکلیے کی سمجھیے اسی کیڑے پاسے جائیے کہ اسی جدو بھی نکلیے شیل ساڑھے تے، جدو بھی نکلیے گولیاں ساڑھے تے، جدو بھی نکلیے دھمکیاں سانو نہ یارا کسی اور پاسے منہ کرو. اوروں کا ہے پیام اور میرا پیام اور ہے، عشق درد من کا طرز کلام اور ہے. ساڑھے کو کسے قسم دی نرم گردی توقع نہ رکھنا. ہاں اسی توڑیاں جتیاں بھی پالش کریں گے. اس صورت جڑی ساڑھے قائد نے لکیر کھچی کہ حضور دے غلام بن جاؤ، حضور دے دربار تے آ جاؤ، حضور دے دربار تے آ جاؤ، آکھو یا رسول اللہ تہاڈی عزت تے کوئی دوسری گل نہیں ہو سکتی. اے جہان دوویں جہان بھی غرق ہو جان، تہاڈی عزت تے دوسری گل نہیں ہو سکتی. تے خان صاحب یا جڑے بھی ذمہ داران انہاں دی جتیاں سی اپنی پگڑیاں تے بن کے ٹراں گے. اے ساڈے وعدہ، لیکن حضور دی عزت دے معاملے تو تھلے نہیں. حضور دے دربار تے آ جاؤ، یہی تہاڈے واسطے ساڈا پیغام ہے آخری. تے کارکنان تانوں بلاواں گے تے تسی آؤ گے. اے تہاڈے نال وعدہ رہا، اے شورا تے اے کلے تسی نہ بھی آئے اساں ایتھے ہی کھڑے ہوواں گے. اے ساڈا تہاڈے نال وعدہ رہا، جے تسی آؤ گے تے مالک قبول کر لین گے. انہاں اپنی عزت دا کام لینا. ساڑھے قائد فرماندے سن او کتے کو بھی اپنی عزت دا کام اپنے حبیب دی عزت دا کام لے لین گے. او مالکن انہاں دی تدبیراں بہت ڈاڑیاں. انہاں نے ساڑھے قائد دے جنازے کو کام لیا جڑا اسی سوچ بھی نہیں سکتے. انہاں دی جانے او، لیکن ساڑھی یہ جان ہے اے حضور دی ناموس تے قربان ہے. تے ساڑھے جذبات اسی طرح بلکہ اس تو ود گئے. کیوں کہ اساں ہن مدد اتر دی ویکھ لئی. ادھر تصور کر دیں ادھر مالک پوری کر دیں، ادھر سوچ دیں ادھر مالک پوری کر دیں. تے جڑیاں سختیاں جو سختی منزل کو سامان سفر سمجھے، الحمدللہ اے ساری ہوئی جماعت ہے جڑی سختی منزل نو سامان سفر سمجھ دی. اے بڑیاں بڑیاں سختیاں کٹ کے آئی، اے اور راتاں کٹ کے آئی جدو تسی 50,000 شیل سٹ رہے سو اور اللہ دی مدد اسی اپنی اکھاں نال اتردے دیکھ رہے سی. پھر سانو یہ یقین ہے کہ اللہ سانو بے آسرا نہیں چھوڑے گا، کیونکہ اسی اس دے حبیب دی عزت تے پیرا دے رہے ہیں. تے موت او تا آنی ایک دن آنی. تے اللہ کرے اس شان نال آوے جس شان نال امیر المجاہدین نو آئی، اور اس سے لینے چاہے اس سے لینے جیسی کھڑے ہوئیے جس لینے چاہ امیر المجاہدین سانو کھڑا کر کے گئن.
وقت شیخ الحدیث سارے واسطے اعزاز بڑے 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 ہونے، کوئی کس طرح دنیا تو گیا ہونا، کوئی کس طرح دنیا تو گیا ہونا، اور اپنی آخری تقریر حضور دی ناموس واسطے فیض آباد پلتے کر کے گیا، اور جس طرح صحابہ کرام نے حضور نے دین دی طرف بلایا تھے، وہ تمام قبیلے تمام رشتے چھڑ کے دین دی طرف مائل ہوئے نا، اسی طرح ناموس رسالت واسطے میرے قائد نو اللہ تعالیٰ نے آواز دیتی سی کہ جو کوئی کسے قبیل چوئی سی، جدو بھی میرے قائد نے آواز دیتی وہ سارا کچھ چھڑ کے حضور دی ناموس دے جھنڈے دے تھلے جمع ہو گئے، اور پوری قوم نے ایک نعرہ دے دیتا کہ من سب نبیجن، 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 من سب نبیجن۔ اللہ تعالیٰ تو انو تے مینو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ جی یا رسول اللہ